خىتاي تاراتقۇلىرىنىڭ 15-دېكابىر خەۋەر قىلىشىچە، شىنجاڭ نېفىتلىق شىركىتىنىڭ جۇڭغار ئويمانلىقىدىكى ماخۇ نېفىتلىقىدا پۈتۈن يىلدا يېڭىدىن بەرپا قىلىنغان ئىشلەپچىقىرىش ئىقتىدارى يىللىق نېفىت ئىشلەپچىقىرىش مىقدارىنىڭ ئىككىلىسى 2 مىليون توننىدىن ئاشقان. خەۋەردە ئېيتىلىشىچە، چارلاش تەكشۈرۈش، ئېچىش مۇساپىسىنى تېزلىتىش ئۈچۈن، 2018-يىلى 6-ئايدا خىتاي نېفىت گۇرۇھى شىركىتى مەخسۇس جۇڭغار ئويمانلىقىدىكى نۇقتىلىق چارلاش رايونىنى چارلاپ تەكشۈرۈش، ئېچىش قۇرۇلۇشى نەق مەيدان قوماندانلىق شتابى قۇرۇپ، تەشكىللەپ ماسلاشتۇرۇش، نەق مەيداندا يولغا قويۇش قاتارلىق جەھەتلەردە ئورتاق كۈچ چىقارغان. ھازىرغا قەدەر ئۈچ دەرىجىلىك نېفىت گېئولوگىيە زاپىسىدىن 1 مىليارد 600 مىليون توننا ئەمەلىيلەشكەن. خىتاي ئىشغالچىلىرى شەرقىي تۈركىستاندا بايلىقلارنى ئېچىش ۋە بۇلاڭ-تالاڭ قىلىش سۈرئىتىنى تېزلىتىۋاتقان بولۇپ، خەۋەردە مۇنداق دېيىلگەن: تەرەققىيات يىرىك پىلانى بويىچە، ماخۇ نېفىتلىقىنىڭ 2025-يىلى خام نېفىت مەھسۇلات مىقدارى 5 مىليون توننىغا يېتىدىكەن ھەم 6 يىل مۇقىم ئىشلەپچىقىرىدىكەن. ئامېرىكىدىكى مۇسۇلمانلار ۋە ئاز سانلىق مىللەتلەر گۇرۇپپىلىرى ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىغا ئەۋەتكەن خېتىدە ئۇيغۇرلار ئۈچۈن ئادالەت تەلەپ قىلدى. ئامېرىكا مۇسۇلمانلار تەشكىلاتى كېڭىشى ۋە ئۇيغۇر ئەركىنلىكى سۇپىسى تەرىپىدىن تەييارلانغان بۇ خەت 150 تەشكىلاتنىڭ ئىمزاسى بىلەن ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىغا ئەۋەتىلدى. بۇ خەتتە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا قىلىۋاتقان زۇلۇملىرى كۆرسىتىلگەن بولۇپ، ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئادالەتكە كاپالەتلىك قىلىش ئۈچۈن قوللىنىدىغان قەدەملىرى ئىچىدە خىتاينى ئىنسانىيەتكە قارشى تۇرۇش جىنايىتى بىلەن ئەيىبلەش، خىتاي ھۆكۈمىتىنىڭ تەشۋىقات تارقىتىشىنىڭ ئالدىنى ئېلىش، ئۇيغۇرلارنى قوغداش ۋە پاناھلىق بېرىش، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە باشقا خەلقئارالىق تەشكىلاتلارنىڭ خىتايغا چۈشۈرگەن بېسىمىنى قوللاش قاتارلىقلار كۆرسىتىلگەن. ئامېرىكا سودا مىنىستىرلىقى 18-دېكابىر ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىك سەۋەبلىك خىتاينىڭ يەنە بىر تۈركۈم ھالقىلىق تېخنولوگىيە شىركەتلىرىنى قارا تىزىملىكىگە كىرگۈزگەن. رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، بۇ قېتىم خىتاينىڭ خەلقئارا يېرىم ئۆتكۈزگۈچ ئىشلەپچىقىرىش گۇرۇھى، ئۇچقۇسىز ئايروپىلان ئىشلەپچىقىرىش شىركىتى بولغان شېنجېن داجاڭ يېڭىلىق يارىتىش تېخنولوگىيە چەكلىك شىركىتى قاتارلىق 60تىن ئارتۇق كارخانىسى قارا تىزىملىككە كىرگۈزۈلگەن. ئامېرىكا سودا مىنىستىرلىقى ئېلان قىلغان باياناتىدا، بۇ ھەرىكەتكە خىتاينىڭ ھەربىي خەلق ئىگىلىكىنى بىرلەشتۈرۈش تەلىماتى، يېرىم ئۆتكۈزگۈچ ئىشلەپچىقىرىش گۇرۇھى بىلەن خىتاي ھەربىي سانائەت ساھەسىگە ئالاقىدار بەزى ئورۇنلار ئارىسىدىكى پائالىيەتكە دائىر دەلىللەر تۈرتكە بولغانلىقىنى بىلدۈرگەن. رويتېرس ئاگېنتلىقىنىڭ تەكىتلىشىچە، قارا تىزىملىكتىكى قالغان شىركەتلەر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە ئىشتىراك قىلغان، جەنۇبىي دېڭىزنىڭ ھەربىيلەشتۈرۈلۈشى، قانۇنسىز ئىگىلىۋېلىنىشىغا ياردەم بەرگەن، ئامېرىكا مەھسۇلاتلىرىنى خىتاي ئازادلىق ئارمىيەسىنىڭ ھەربىي پروگراممىسىنى قوللاش ئۈچۈن سېتىۋالغان، ئامېرىكىنىڭ سودا مەخپىيەتلىكىنى ئوغرىلىغان شەخس ۋە ئورۇنلار ئىكەن. ئامېرىكا سودا مىنىستىرلىقى ئىلگىرىمۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشىغا ھەمكارلاشقان داخۇا، خەيكاڭ قاتارلىق خىتاي تېخنولوگىيە كارخانىلىرىنى قارا تىزىملىككە كىرگۈزگەنىدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئىقتىسادىي تەپتىش ئۆلچىمىگە ئەمەل قىلمىسا، خىتاي شىركەتلىرىنى ئامېرىكا پاي بازىرىدىن چىقىرىۋېتەلەيدىغان قانۇن لايىھەسىگە ئىمزا قويدى. ئاقساراي ئېلان قىلغان باياناتىدا، ترامپنىڭ چەت ئەل شىركەتلىرى مەسئۇلىيەت قانۇنىغا ئىمزا قويغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. تىلغا ئېلىنغان بۇ قانۇن چەت ئەل شىركەتلىرىنىڭ ئۇدا 3 يىل ئامېرىكا ئاممىۋى بوغالتىرلىق نازارەتچىلىك ئورگىنىنىڭ تەكشۈرۈشىگە ئەمەل قىلمىسا، ئامېرىكا ئاكسىيە بىرژىسىدا بازارغا سېلىنىشىنىڭ ئالدىنى ئالىدۇ. خىتاي شىركەتلىرىنى نىشان قىلىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان بۇ قانۇننىڭ ئەلىبابا، بەيدۇ، پىندودو ۋە خىتاي نېفىتى قاتارلىق شىركەتلەرگە تەسىر كۆرسىتىدىغانلىقى كۆرسىتىلدى. بۇنىڭدىن باشقا، بۇ قانۇن شىركەتلەردىن چەت ئەل ھۆكۈمىتىنىڭ كونتروللۇقىدا ياكى ئەمەسلىكىنى ئاشكارىلاشنى تەلەپ قىلىدۇ. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇ ۋە دۆلەت مۇداپىئە مىنىستىرى خۇلۇسى ئاكار بىلەن ئۇكرائىنا تاشقى ئىشلار مىنىستىرى دىمىترو كۇلېبا ۋە دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاندرىي تاران كىيېۋدا ئۆتكۈزۈلگەن 2+2 فورمات يىغىنىدىن كېيىن بىرلەشمە بايانات ئېلان قىلىندى. باياناتتا مۇنداق دەپ كۆرسىتىلدى: ھەرقايسى تەرەپلەر ئىلگىرى ھاسىل قىلىنغان كېلىشىمنى يولغا قويۇش ۋە سىياسىي، مەدەنىيەت، ئىقتىساد ۋە مۇداپىئە ساھەلىرىنى ئۆز ئىچىگە ئالغان ھەمكارلىق ساھەلىرىنى كېڭەيتىش ئارقىلىق ئىستراتېگىيەلىك ھەمكارلىق مۇناسىۋىتىنى داۋاملىق تەرەققىي قىلدۇرۇش ۋە كۈچەيتىشتىكى ئورتاق مۇددىئاسىنى قايتا تەكىتلىدى. باياناتتا قارا دېڭىز رايونىنىڭ مۇقىملىقى ۋە بىخەتەرلىكىگە تەھدىتلەرنىڭ بارلىقى ۋە ئۇلارنىڭ ئاقىۋەتلىرى كۆرسىتىلدى. دۆلەتلەرنىڭ زېمىن پۈتۈنلۈكىگە ۋە خەلقئارادا ئېتىراپ قىلىنغان چېگرا ئىچىدىكى ئىگىلىك ھوقۇقىغا ھۆرمەت قىلىنىشى تەكىتلىنىپ مۇنداق دېيىلدى: قىرىم ئاپتونوم جۇمھۇرىيىتى ۋە سېۋاستوپول شەھىرىنى ئۆز ئىچىگە ئالغان خەلقئارا ئېتىراپ قىلىنغان چېگرا ئىچىدە تۈركىيەنىڭ ئۇكرائىنانىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە زېمىن پۈتۈنلۈكىنى قوللايدىغانلىقىنى تەكىتلىدى.